مقصد زهرا کس قد از مو قاره، شاید اگه مو شال بگیری، شاید او خال بگیری. اگه مو خال بگیری، ما او شاید دامنه بگیری. نازنینا یاد درو امی درد دل از مر تازه نه بیسو دیگه. وقتی که دو دانه ساتی، دو دانه رفیق، دو دانه صمیمی یک رقم بگیره، خو یک دانه بیگانه، یک دانه بیگانه باید نمی‌خوای قد ازا خود همرنگ کنه، نه؟ سال که نیکو از بهار پیداست. دیگه سال آینده بخیر مور رنگ رنگ کالاهای نورمن نورمن که بیخیش آقای مور تحفه می‌دیه. ما بخیر بود که سال که نیکوست از بهارش پیداست که سال اول که مور پیدا کرد. خب دیگه نه. چیز بگیم دوستای زهرا آقای خو ره. میگه امروز رفیق شدم، خبر نداره از پیش رفیق نبود. نه، خو از پیش هم بود دیگه. نه، امروز میگیم از گروه دیگه داشته. دست دوستی را آردیم دادی، اینزی منظور مزیر کم گپ بود. دوستای خوب نازنین، سلام. امید مونم که خوب و خوش و سلامت سرحال باشین. خوش آمدین در یک برنامه دیگه از ما که امروز پروین جانم قد از ما هسته و موگیم زهرا کجایه؟ زهرا گفته که ما ماییم، به خاطر که مهران جان گفته خو بیتیم یا کدام جای دیگه ببرم، به خاطر که برنامه را آزاد گرفته بتونیم، گفته مایه دیگه. دوستای عزیز، سلام، امیدوارم که خوب باشین، جور باشین. خوش آمدین در یک برنامه ویژه دیگه از ما. خب، از امروز رایی هستیم که بریم ما، پروین، زهرا بلده خو. برو خیر. خب، بگم. خب، از امروز رایی هستیم ما، پروین، زهرا. زهرا قد از ما نیست، زهرا هم قد از ما ملحق موشه در دکان. دیگه رایی هستیم که بریم کالای نوروزی بلده خو بگیریم. ای که چیز خیل می‌گیریم، خودون چون بیننده باشین. ای که در کجا ماریم، پروین مگه قنجقه شی. بیا که ما بگم. من این پاییز مفته بگم. دیگه مو تازه از گلی شروع کردیم دوستان. امروز مو ماریم در دکان لباس های هزارگی و او هم یک خوار از ماست که شما قد چهره شی، قد دکان شی، قد کاربار شی آشنا هستین. مو هم امسال می‌خوای دی سال نو هر سه مو لباس های یک رنگ جور کنیم. بعد از او اونم هزارگی و می‌خوای امروز به خاطر که 8 مارچ است، اولا 8 مارچ به ثریا جان، به خودیم و تمام شما خوارا تبریک میگیم، روز جهانی زن. تشکر عزیز. دیگه به او خاطر مو موریم در دکان سلیمه خوار از مو، سلیمه فیملی، نه؟ چینل در نام سلیمه فیملی که کاربار آنلاین داره، دکان خو چند وقت پیش افتتاح داده. دیگه مو امروز موریم به مناسبت 8 مارچ موریم از یک خوار خو، از یک زن خریداری کنیم. دیگه دوستا، شما قد از مو باشین. فعلا سر و صدای شاید چی نشنه، باز دیگه قصه های خو د دکان مونیم دیگه. خوب شما؟ لالا، اینا چندیه؟ نه، 2300. نه، چاینا واسه خوب شه. چیز، نه، پنج اینا خوب شه، نه؟ زنجیر. راحت ده، نه؟ راحت ده. پیش پتوهایشم چندیه لالای؟ پتو رقم رقم داره. مابین سیمپل بغیر بادر که 1200 شروع میشه تا 3200، 3300. چطور قد کاربار؟ شکر خدا. خدا رو شکر. چرا دل بیدلی؟ خوش مامده، مقصد گرانه. چنده؟ چند گفتی؟ یه 2300، در دکان 2800. 2300. خیر، پیسه نوردم، بس می‌گیری، قشنگ، مقصد خوش مامده. بگیری هر سه ما بلده سال نو. بری اول کالا بخری، زو بعد. بری کالا بخری، از او پس باید بود شده. زهرا هم از مو ملحق شد. زهرا جان، یک سلام کنی. قد از مو قاره. نازنینا سلام، امید که خوب باشین، جور باشین، خوش باشین. دیگه خوش آمدین در امروز نه برنامه ثریا جان. دیگه تا آخر ویدیو خود مو باشین. چرا کار قد از مو؟ جان واری چیز خیل می‌گیری؟ امروز موریم در فروشگاه سلیمه فیملی. فروشگاه سلیمه دیگه. فیملی مست؟ او نام چینل شی اویا. ولی نام فروشگاه شی، فروشگاه اون فروشگاه سلیمه یا. دیگه خیلی می‌گیری. بنالی موریم اونجی، بس آمادگی گرفتیم که بریم بخیر بلده نوروز خو کالا کنیم. دیگه باش بریم که چه رقم میشه، چیز رقم کالا مونیم، مو هر سه کس هر سه سیٹ مونی یا ننی. دیگه از امی که سعی مونم از مو یک پیش دوربین کسته، امی رفیق رفیقه، در پاس دوربین رفیق رفیق نیه، چیز نیه. باش. دوستا، بلده کار که ده قد از مو. دوستای عزیز، صدقه بخی چیم شونم تو رایز مر پوش کن. خب، هم امروز هم کامریز گوپرون ستوش کید پیجرگه می‌گیره مارا. نه، خوب شو می‌گیره. تو امروز قاش پیش نه خود ترش کردی، تو بجرگه. خب، بخند. خب، نازنینای خندیدیم نمایه. ما ایلا ایلا نازنینای فهمیدین؟ یعنی می رقم که د پیش دوربین خود خو یا رفیق رفیق مونه، میگه مو هر سه یکی، مو رفیقی، انگار نه انگار. انگار به نظر میگه تمامش دروغه. دوستا، مو فهمی یک دفعه برگر خورده، یک دفعه چیکن رولی. یک دفعه خوردین، یک دفعه خوردین، یک دفعه برگر خورده، یک دفعه چیکن رول خورده. هر دوش د هوټل موره میگرده، تانا تانا مخوره، نفر د خانه خو میمانی دره، قرمه پلاو میره پیش میله مخوره. ای یک رقم خو سه خوبه که آدم مینخشه نفرا را، دیگه مفهمه که آدم کجا بایه، کجا بیشه، کجا بگرده. خدا شکر دیگه. ما هیچ چیز را شما نازنینا و بیننده های خو تاشه ننم، امزو خاطر ای درد دلم بود قد شما نازنینا گفت. آره، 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 خداییش. خداییش اصل. خب عزیزای دل، ما رسیدیم به فروشگاه سلیمه. بریم داخل سی کنیم که چی لباسایی داره. حالا خب عزیزا، ما رسیدیم داخل. سلام علیکم آقای جان. سلام، خوبی جان؟ چرا بخیر؟ سلام ننی. سلام آقای، خوبی جان؟ چرا بخیری؟ تشکر، شما خوبین؟ امروز چیز خیلی است که شما آمدین از ما اول گرفتین. امروز هست در نظر. امروز روزی جهانی زن. روز جهانی زن. خب، چطور، خوبی؟ بخیری؟ چطور کاروبار، مصروفیت؟ خب، خدا رو شکر. دیگه واقعا جای خوشحالیه که کمپانی درو مزاحمت ایجاد مونه. سلام علیکم. مو هم 1000 دمی چند روزا پیدا شده بیچاره، نه؟ خب. بود مزاحمت مونه که آره، این مال دو دفعه احوال چون میگیره. احوال شریف شون می‌خواد بگیره. که بلده اگو کالا مالا زنگ زده. حتما. خب، واقعا خدا را هزار بار شکر، جای شکره که ما ویدیوهای شما را میشه سیل کردم که شما در خانه که بود چی داشتین، نه؟ آره. کالا از خانه سودا کردین، نه؟ بلده مشتری های خود. دیگه خدا را هزار بار شکر، امروز ما شاهد ازیم که خوار از مو دکان اشته، ماشاءالله دکان کلان و دکان پر از لباس های مقبول هزارگی است، قبیل شال و خال، دودامینه، گلنگار، بهترین چادرهای گاج. دیگه خدا را هزار بار شکر، این یک موفقیت بسیار کلانه بلدی از خود چی. دیگه به امید از روز که تمام زنان سر پای خود خو استاد شنه. نیه که مثلا باید از اول از یک امیت دکان کلان شروع کنه، لازم نیه که از اونجا شروع کنه، فقط از یک جای چقای شروع کنه، ولی یک کار خوب رو شروع کنه، حداقل سر پای از خود خو استاد شنه که بیتنه امزی زحمت های از خود خو، امی که خود آدم عرق میرزنه، از آله دست از خود خو آدم نان بخوره. خیلی بخشش لذت آور است. واقعا. مزه داره. دیگه اینالی خدا رو شکر مو چهار دانه کمین ششته، دیگه امیتا آرچارم کسته سر پای از خود خو. دقیقا، شکر. دیگه واقعا شکر. مقصد میته دکانای لباسای قشنگ قشنگ نداره دیگه دوستا. خب نه، پروین جان، دیگه اینالی پروین ام شروع کرده دوستا، از پروین کسته در خانه. خب نیاز نیه که پروین مرفت یک دانه دکان کلان رو می‌گرفت، تبال را بو قدر سرمایه نداره که مثلا برا از چی شروع کنه. خو خیر، آدم امزو ریزه ریزه شروع نه که تا کټه کټش برسه. امو یک نمونه مثلا خود آقای که مرقم شروع کرد از داخل، از خانه شروع کرد. گوش اتاق خو شروع کرد. مثلا امروز در جایگاه رسیده که امروز مو افتخار دانستیم بایم امی لباسای خو از آقای کسته خریداری کنیم. دیگه واقعا جای خوشبختیه. دیگه ما هم از گوش خانه شروع کنیم دوستا، شما ما را حمایت کن که ما هم مثل آقای یک روز بتونیم میتر سر پای خو استا شنم، یک روز میتر دکان بگیرم. اکثرا و زهرا اگه دل شد پس باز ما ویدیو بگیرم. آره، اگر دوستا ایر حمایت کنی، ای یک دکان زد از خو، ما را هم حمایت کن، ما هم یک دکان داریم، زهرا را حمایت کن، زهرا یک دکان داریم. انشالله کلا مو سر پای از خود. مقصد بیرارای از ما که بیکار، فعلا یک چند دانه دکان مو تر جور کنه مادر. خشک شنه. خشک شنه که مو پیسه داشتی بایم دکانا رو بگیریم. موقعیت هم سیه. آره. جایش سیه باشه، نه؟ شما امید دارم که شما خانه دکان شنین. ما شدم، شما اول از خدا رو میشین، به خاطر که ما از صفر شروع کردم. آره. از چند شروع کردم که 5000 داشتم. 5000 را ما 5000 کلدار. 5000 کلدار را اون دمو ما شروع کردم که در دکان رسیدم. نی ایتی نبود که ما 5 لک و یا 50,000 داشته شم، مو قدر ما نداشتم. دیگه عالم خدا رو شکر شما ما خیلی آقای اوتر مصروف هست، مشتریا در در میگه که نه، برده برده زنگ زدم. نیت شی بند کنه که خب. دوستای که نیا که ما آقای را حمایت کنم، باید مو زن د پالوی هم دیگر خو حتما حمایت کنی. ای فرض از مویه که مو حمایت کنی، از خاطر که امروز روز از ما بال ما شاید کلانتر شیم، جای آبیش موشم، یا از ما سوال نه یک چیز را باید ما راهنمایی کنم. ای بخش کلی زنای از مو، ای فرض از مو باید همکاری و همراهی کنی بخشش. در نظر از من تنها چیزی که در ای راه آدم بلدی آدم مهمه امیه که آدم زیاد امید داشته شه، نه؟ امید داشته شه و حوصله داشته شه. پشتکار داشته شه. اینالی مابین ازی کار کسته خیلی دردسرا جنجالا زیاده، نه؟ خیلی زیاد داره، خیلی. زیاده. دیگه آدم باید اول امید داشته شه، دیگه این ناامید نشنه. شاید خیلی تای بلندی باید کارای آدم، مثلا قد 1000 نفر آدم سر کله می‌زنه، 1000 نفر، 1000 رقم آدم 1000 خوی داره، نه؟ 1000 رقم. نمیشه که آدم خود اون آدم هم خوی خو را سر ازا تطبیق کنه، نه؟ آره. که این رقم شنه. دیگه مشکلات های خو دره، بازم ده این رقم مشکلات ها که خوار از مو خو ده اینجا رسینده، دیگه واقعا جای افتخاره. دقیقا. دیگه آقا اینالی تو کدام کدام کالا را خوب خوب شه که مو این بهار کس آرسه یک رنگ مونی. اینالی در نظر از تو چیز کنی، اینالی هماهنگ کنیم که مو را امی تیکای خوب، کالای خوب دیگه. آره. از دکان از تو بخری، دو دامنه بخری، خال بخری، شال بخری، دیگه اینایش را. آقایم دزمو نشان بیده که کدام شالایش خوب شه، کدام خالایش خوب شه، کدام دو دامنه‌اش دیگه نظر آقای مهمه که کدامش خوب شی معلوم میشه. فعلا کدام لباس زیاد بازار داره فعلا مد روز دیگه؟ مد روز دیگه هر چی که سلیقه شما بود، اون مو اینجا موجود است، ما بخشش هر چیز که بخوایم است دیگه اینجا. هر چیز است، از شال گلدوزی، از دست‌دوزی، از خال، دو دامنه، دیگه گلنگار، دو دامنه سفید، جالی، دیگه هر رقم بود که است. دو دامنه هم رقم رقم رنگایشه. دوستای عزیز، مو مجلس که دادیم، مجلس های در یک طرف، چای در یک طرف، امی که بخش خانما دخترا که هستن لباس خیلی مهمه، نه؟ مثلا آدم تر مجلس کنه، پشت آدم پر از کالاهای رنگارنگ باشه، تو این جای خوشبختیه دیگه، نه؟ دیگه دوستا، این سایت یک نمونه شما چشم، یعنی پر خال. ما این رنگ قدر خوش دارم. مثلا شما زهرا داره. یعنی آرزو نامرد داره، ما بیزم یک دونه برار از مو گفته شما کار می‌کنین چیکه نامرد میگین، نام مردار چیکه بر، یعنی آرزو ناجوان ها. یعنی ما دو دانه نامرد داره، این مرد اصلا از نداره. ما مرد ندارم. یعنی زی خیلی قشنگه. مثلا یعنی زی آقای دل مفته بایم از پیش تو بیتم. ما هم زیاد پس نمونم دیگه. ای، میشه بینی، یعنی از رنگ کالای زهرا یا. میشه. یعنی نامرد پسر موجود. این نامرد پسر موجود. هیچ کدام شروع لاغر نمی‌کنه. این قدر خوب شده. این رنگ نویه. یعنی قدر خوب شه. یعنی بگیریم که در جای باشیم قدر خوب شه. الگوی نوایی. نه، آقای، نه، ماشینی. هیچ کوبیل نی معلوم میشه. فرقش نموشه. یک دفعه کامرامین کم نزدیک بیا. خوب شه. هیچ فرق نمیشه. ما تا خوب دقیق نکردم، خیال کردم این دستگوگیه. خب دوستای عزیز، دیگه اینجا قشنگ قشنگ لباسای دیگه. مو چای که بخوری شاید دل از مو نشنه کم چای از مو خلاص شده، اینجا بیشی فقط. پروین از پاس خدا را برم، نمو رنگ جگری رو بر کو. آره. یا پایین میشه. پایین میشه. اون شی چیزه؟ ریزه؟ اون شی ریزه. اینی مرگوی نوام داره باشه. یا گلدوزی؟ آره، اینی شم. از دستگاه فرق نمیشه. خیلی نمایش قشنگ قشنگ. از مقصد زهرا کس قد از مو قاره، شاید اگه مو شال بگیری، شاید او خال بگیری. اگه مو خال بگیری، ما او شاید دامنه خب بگیری. نازنینا یاد درو درد دل از من تازه نه بیسو دیگه. وقتی که دو دانه ساتی، دو دانه رفیق، دو دانه صمیمی یک رقم بگیره، خو یک دانه بیگانه بیگانه؟ یک دانه بیگانه باید نمی‌خواد قد ازا خود هم رنگ کنه، نه آقای؟ ما نه، بیگانه ما نیسته. آقای بیسو شاید اگان چیزای دیگه بگیره. او قصدی چه درد داره. یک روز رفته برگر خورده، یک روز رفته چیکن رول خورده. این بلده از او تا دل چه درد داره. که شما چرا مارم نبردین، چرا مارم ندیدین؟ رفیقی شما رو دو تانه امام است. تو چیکار ناغه نمیاره؟ نه، ناغه است. نه ناغه نم، نه مورم نانم زیاد درم خورم، نه دم قصه هم زیاد دیم. ام بخی ام دوستی ده پیچیم بد کدم یار. به بعد تاش من ټیک دی دیگه. نه، اوته نکو. ما ورخطایم که ما وزی ثریا اگه خال مال بگیری دیگه خیر که زهرا بخیر رفته بخمل نگیری. از ما فرق کنه. نه، در پاکستان بخمل حاضر نه، خیر. گرمی میشه. دیگه جای همین روز چقدر گرمه، نه؟ ما اینه ما بخمل پوشتم امروز. حال تا حال خوبه. خب، خیر، حال خوبه، نوروز نشده. اتفاقا نوروز شد دیگه بخمل پوشته نمیشه. نه خیره، مو فهمی زهرا قاره موری، اگه مو یک دنه برگر خورده، 100 دنه برگر بلدش میری. اگه یک دنه چیکن رول خورده، 20 دنه چیکن رول بلدش میری. خب نازنینای دل، ما یک گپ رو بگم. خب قد از تو موگم آقای، قد دوستان موگم، یار تو کال بیزم آدم، من چرا از تو توقع ننم؟ چرا از تو توقع ننم؟ تو امروز مهمانی رفته، امروز خورده، امروز گشته، امروز نگفته، چرا از تو توقع ننم؟ از تو توقع ندارم، نه؟ چون این آدم قدر بیشتر آشنا نی دیگه، نمگی که مثلا دست بگی مو رفیق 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 رفیق، دو چیزا نمشه، نه؟ آدم که رفیق بود، صداقت باید ما بین باشه، است یا نیه؟ هست، هست. یعنی نیه که آدم چی کنه. ما توقع دارم از نفرا، توقع دارم، امزو خاطر موگم که چرا این رقمه. ما چرا دیگه یوتیوبرا نمگم که شما چرا امروز یعنی که دیار رفته ده فلانی جا گشته، دیار خورده. اینک ما خیر، خو از با توقع کسی. ما ده قصه زیاد نیم، از بعد موستی خو. دوست نو پیدا کرد. ما بیزیم یک سال شده که انتظار از تو داشتم، ما خدا در تو یاد تو زنگ زدم. تقسیم شد. دوستا، هر کدامش که خوش داشتین مثلا ده کامنت بگی، ما ای دار خوش داریم یا ای دار خوش داریم. بیزیم که تقسیم دیگه، دو گروپ شد. ما و ثریا را خوش دارین زیاد یا که زهرا و آقای ره قدر خوش دارین؟ خب بس بگین ده کامنت. خیره، باز از میگذریم از شال و خال و از چی به اتحادی امی شمون از نار مو قدر خوش دریس خاطر شمو، اگر نه خو کار از کار تیره، کار خرابیه، فهمیدین نازنینایم؟ دیگه امین روز هم از مجبوری در رنگ از مومونی خود. آره دیگه، باشد که آرسه یک رنگ بگیری که چه رقم میشه آقای؟ چه رقمه؟ پس هم ده، پس هم. در جای رفتیم یک رنگ. خو لیگو چیز خیلی بگیری، شال بگیری، خال بگیری، دو دامنه بگیری، چیز خیلی بگیری. ولی زهرا تو چرا زاویه قص دور استا چتی؟ تو ما اینجوری اونو چیزا. خب. لیگو مقصد چی بگیریم؟ خال کس قدر، ما خود جان خال خوش ندارم. خب. از خاطر که خال کس چادرای آدم را قدر یک بخش مهرانم شاید روی موی زور زخم کنه، نه؟ خال رو که ما نمیگیرم. خب، دو دامنه، دو دامنه هم که دیره. دو دامنه هم که درم. گل از این شال هم که دیره. یعنی ازی چی بگیریم؟ یعنی می در نظر از من اینمزی گلنگار اید کدام نپوشتی خو؟ یکی نپوشته، یکی رنگ سال موزه چیزا، نه، این ازی. دونو رنگ، رنگ سال و نیم سال. رنگ سال، نیم سال گلابیه دیگه. از این بگیری؟ گلابیه. ارسه هم زی بگیری؟ بگیری نشسته. آره، دلش مسته. خب. این منجک تیار. امزی یک دنه سر شانه پرتک. دیگه لایت تینیر گبل کردن. گبل کردن. ارسهش منچک دم هسته. چیم سفیدی نباشه، سفیدکانی جسته استرایا دارم خود خلق ده شانه از پرتن نمیگه. بخشش باشه آقای. خب خیره، مگه دکان از خود میه. خب، اینی کسته ام قدر رواج شده نه آقای؟ آره. قدر دی وقتا رواج شده دیگه. باز مو کسته انزی ندری. خب، حال ډېر نکته. اید کدام هم امزی ازی نکته دیگه، ای قدر رواج هم شده. باز اینیم سال کسته رنگ سال اینیم زی رنگه. آره. باز دیگه ما خیلی بر گرفتم دیگه. خوش کنیم بخیال در نظر از من. ارسه می یک دیگه، ما چه فرق مونه ارسه؟ خب آقا، یا کسته گز چند است؟ اول از این گشت که از ما پرسان نکنه قدر است و مربوط در ما میشه. خب. دویمش که است شما کی آمدین کالا خریدان روزی چیز گرفتین دیگه، نوروز را. ما ایره بخشیش تحفه میدیم. تشکر، جور باشم. دلارای از مو سیو شد دوستان. کلان از یا کس ما این باید سری از ما حق داره که ما یک کالا یارا تحفه بدیم، نه؟ بده سال نو، تحفه سال نو ما اینه، کالای سال نو ما پوره شد دیگه. جور باشه آقای، تشکر. جور باشه. تشکر آقای، خیر مقصد چیز نکه، مو خودون مو می‌خری از دکان تو دیگه. ای از بزرگی شما. سر از ما حق داریم که ما بخشش کالای نوروزی بدیم. سه دیگه، اینین دفعه آقای گفت که اینین دفعه یعنی کالا ده جان از ما گرفتین. آره. اینین دفعه، دیگه دفعه که ما دین دیگه رقم مفت شما نمیدیم. این کالا دوستا مو ده ما برنامه خو باز خیلی کم کم مبش، به خاطر که کونه نشنه، این تحفه دیگه، نه؟ خلاصه یک 20-30 سال نگاه کنی. آره، تشکر از آقای، جور باشه دیگه. رنگ قشنگه، نه؟ خوشی باشی. کاروبار خیر و برکت آقای، جور باشی. بخشی از این چادر و چی، شلوارش چه رقمه آقای؟ شلوار شی اگر سفید بگیرین، دامنش سفیده، خوب شی میه. ایر کات کات جور کن. کات کات جور کنی؟ دیگه خو اینزی چی رقم؟ اگر بگین نه، کم سنگین تر باشد، رنگی بلگی هم درش میشه. رنگ بلگی میه اگه ازارش چادرش جور کنی. سفید چه رقم؟ قد شلوارش اینزی جور کنی چطور؟ زرد قدر شوخ نمیه، یه خودشم کم شوخه. شوخه، نه؟ بهتره شاید سفید خوب شما میشه. هم سفید چادر خیلی خوب نه. ولی شما یک کالای شما دیدن یا شلوار شما دیدن؟ کلگیش میدیم. کالا سیت میشه دیگه. آره، یک سیت پورا، پس چادرش در کجا مورین یا پس ازارش باش تو. ما میگیم ایره بگیری، ازارش چی کنیم؟ ازارش سفید کنی، باز دان ازارش کسته اینزی رنگ میدی، باز چادرش را از خود این چیز کنی، نه، از خود اینزی رنگ کنی. بلگی؟ خب. این نه، بلگی نه، اینزی رنگ. خب. گلابی. قدر زور گلابی نمیشه؟ نه، یه خیلی خوب شمه، گلابی کسته خوب شمه. یک چینی ازارش کسته از رنگ منو، البته از نظر از من. چادرش را مفهمی؟ چادرش هم سفید کنی، باز اینزی تیکش یا دو سر چادرش بده آقای، نه؟ یا بله سرش بارڈر بدیم قشنگ میه، مثل دان شلوار شوری. او کسته قدر انت چیز استاد میشه، انت ککرک استاد میشه. البته از نظر از من، چون ما که یعنی تیکش خوب شه. تیکش هم خوب شه که بپوشین خلاو خلاو میشه. خوب شه. تشکر آقای جان، واقعا جور باشی. خدا تو نگاه کنه، خدا اولادای تو نگاه کنه، در کاروبار خیر ما برکت. که چشم دیگه نه، میته تیار باید هم کلانا. جور باشی. توفه میده در ریزگو. گور کنه. خب آقای، اینجی میتر را ده اینجی میتر مونی؟ آقای، می آسویه نه؟ آره، و خدای نه. از کجا پیدا کنم؟ یعنی رو مگه هوشیاری. یعنی شدک 2 متر، یعنی شدک 2.5 متر، خب؟ خب، 2.5 متر. یعنی ما رو متر کو. توفش تو شیرین است، اصلا که ما کدام شما ایرم که تو متر دیگه کم نباشه. نه خو، وقتی که آدم یک چیز بره دیگه نه، او صحیح باشه. چطور آقای؟ آره، و خدای نه. زهرا ر سعی کو. خب دیگه، تمام شد، ده دستک گرفتین، علیکم. خب خیر. نه، از تو اینه قشنگ شی. تشکر، جور باشین. جور باشین، سلام. اینا تبریک باشه از بیخین. جور باشه. خوشی باشین. تشکر. تشکر آقای جان، جور باشی. خوشی. بازم در کاربار تو خیر برکت. جور باشی، تشکر. آقای جان، یک جهان تشکر از توفه شو. جور باشین، سلامت باشین. واقعا هم چه توفه خوب شی دیگه. کالای هزارگی خوب شی. امسال میگه، امسال میگه؟ سالی که نیکو از بهارش پیداست. دیگه سال آینده بخیر رنگ رنگ کالاهای نورمن نورمن که بیخیش آقای مو رو تحفه میدیم. ما خیر این بود که سال که نیکوست از بهارش پیداست که سال اول که مو پیدا کرد. خب دیگه. آره، بخیر. خب، پروین جان. دیگه تشکری مونم از آقای جان دیگه، از فروشگاه سلیمه. خب عزیزان، یک جهان تشکری مونم از آقای جان، فروشگاه سلیمه که امروز بهترین تحفه را از مو داده. یک جهان تشکر. و تشکری مونم از شما عزیزا که تا این دم برنامه قد از ما همراه بودین. واقعا امروز خوش گذشت و امید مونم که ویدیوی از ما بلده شما جالب تمام شنه. تا برنامه بعد و دیدار بعد، به امید دیدار. عزیزای دل، یک چیز نگفته من که فروشگاه سلیمه کسته در چوک شهدای، در مابین امزی سبزی، مارکت سبزی، امینجی که آمدین باز آخر گلی که سعی کنین نوشته فروشگاه سلیمه. می‌تونین که باین اینجی، از هر رقم کالای هزارگی که بگین اینجا است. و دیگه خود آقای جان کسته می‌تونه بلده شیم پستم کنه. کسایی که در خارجه می‌تونین که آنلاینی دشی زنگ بزنین و خوش کنین و پستم مونه بلده شما لازم. دیگه چینل هم داره، چینل شی در نام چیز خیلی آقای؟ سلیمه فامیلی. سلیمه فامیلی. و آدرس هم زهرا گفت که در روبروی کرسی یا سنتر استار است، داخلی چوک شهدا. چوک شهدا. دیگه از خداحافظ.